كبرات سمعتي ردي رنا خميك أنيهم نايلو مقاشا أبومبر وان نيشن حنتي إرترا أتو دانيال تخلايو أتو دانيال تخلايقن لومي أفريدي رنا قريب اللو زلو مخنيات بأسران حموشان تري واشنطن دي سي إذا تخيدي سيمبوزيوم كابتو مدالوتي قلستي كوميتي ويقلستي نايت سيمبوزيوم زنبرا يمو حصر زبله صما حبريتا خبني فقادኛ ኮይኑ ምሳይ ኣብ መስመር ቴሌፎን ኣሎ ኣቶ ዳንኤል ተክላይ ብሽም ሰማዕት ሬድዮ ረና ይመስግነካ ብዛዕባ ነፍስኻ ክትውስኾ ትደሊ እንተልዩ ዕድል ክበካ ይቀድም ወይ ቀነለ ሓረጉ ከምኡ ሬድዮ ረና ነቲ ኩሉ ትገብሮ ኸና መስገንኩ ብዛዕባ ይዛድበልከ እኳ ክልቲያ ዳንኤል ተክላይ ይበሃል ኣብ መቕማጠይ ኣብ ሕብራት ሃገራት ኣሜሪካ ኮይኑ ኣብ ካሊፎርኒያ ከባቢ ሳክራሜንቶ ከተማ ቅመጥ በዓል ሓዳር ኣቦ ክልተ ቆልዑት የቀነለ ኣቶ ዳንኤል ተክላይ እዚ ሲምፖዚየም ካብቶም ቀለስቲ ኮሚቴ ኢኻ ነርካሞ መጀመርያ ስለምንታይ ኢኹም ሲምፖዚየም ጌርኩም በዓል መን ኢኹም ከ ነዚ ሲምፖዚየም ዝገበርኩሞ እቲ ሲምፖዚየም እዚኣ ሓንቲ ሲምፖዚየም ኣብ ዋሽንግተን ዲሲ መቐፀልታ ናይ ቅድሚ ሕጂ ተገበረ እዩ መጋበእያ ድፈጠረ ነዚ ዕድል ነዚ ክንገብር ዘኽኣለና ኤሪ ፕላትፎርም ኮይኑ ንኽርዳእና ምእንቲ ኤሪ ፕላትፎርም ሓደ ኣብ ኤርትራን ኣብ ቀርኒ ኣፍሪቃን ኣገዳሲ ሃገራዊ ዝኾኑ ዞባዊ ዝኾኑ ጉዳያት ኣምፅኡ ከምዚ መድረኽ መጋበእያ ዘቕርብ ትካል እዩ ማለት እዩ እጂ ምስኦም ምስ ብምትሕብባር ካብቲ ቀንዲ ዕላማ ናይ ኤሪ ፕላትፎርም ከዓ ከም ዛዕባ ኤርትራ ክኸውን ከሎ ህዝቢ ኣብ ሓደ ክመፀሉ ድግብኦ ጉዳያት ዛዕባታት እንዳልዓለ ይቕርብ እሞ በዚ ኣጋጣሚ እዚ ኣብ 2018 ተጀመረ ኣገባቢ እዚ ሲምፖዚየማት እናገበር ከዓ ነቶም ኣብ ደንበ ተቃውሞ ዘለዉ ኣብ ፖለቲካዊ ሲቪካዊ ካልእ ናይ ሰብኣዊ መሰላት ምጥባቕ ድዩ ወላ በብወገኖም ዝገብርዎ ዘሎ ክኢላታት ኣምፂኻ ሓሳቦም ኣቕሪቦም ዝቀራረብሉ መገድን ምንዳይ እንድዩ ሕጂ እናተይ ተሳታፍነት ቀዳሜቲ ኣብ ቅድሚ 3 ወርሒ ኣብ ፍራንክፈርት እያ ነይራ በዚ ኣጋጣሚ እዚ ሓደ ፅሑፍ ከቕርብ ከይደ ነይረ ካብኡ ቀፃሊ ከዓ ከምዛ ድበልከያ ሓንቲ ቀላሲት ወይ ከዓ ስቲሪንግ ኮሚቲ ንዕኡ ነቲ ኣብኡ ተሰማምዓናሉ ብግብሪ ተውዕል ተመስሪታ እሞ ናታ ዋሕደ ኮይና ክሰርሕ ፀኒሐ ካብቲ ሓደ ዕላማ ከዓ ቀፃሊ ክኸውን ሲምፖዚየም ምእንቲ ኣብ ኣሜሪካ ኣብ ዋሽንግተን ዲሲ እውን ከምኡ ንግበር ተባሂሉ እዚ ነይሩ ትናተይ ተራ ብከምዚ እቲ ኣገባብ መፅዩ ያኔ አቶ ዳንኤል ስለምንታይ ሲምፖዚየም ተገይሩ ትብል ኣይተመለሰትን ቅድሚያ ግን ኣብ ዝልዒልከያ ዘለኻ ኣርእስቲ ኤሪ ፕላትፎርም እቲ መድረኽ ዓዲሞ ኤሪ ፕላትፎርም መን ይሞ መጀመርያ ኣብርሃ ያበል ምስ ዋን ኔሽን ዘለዎ ምትእስሳር ከመይ እዩ ኤሪ ፕላትፎርም ከም ዝደበልክዎ ሓደ ንኩሉ ድኸውን ዝቅርብ ተደሓሸት ትግርኛስ መጋባእያ ወይ ከዓ ከም ሓደ መድረኽ ኮይኑ ዘገልግል ማለት እዩ ዋን ኔሽን ከዓ ከም ተኩሉ ሰብ ዝፈልጦ ከም ሓንቲ ሃገር ተቐንዲ ዕላምኡ ኣብ ግዜ ለውጢ ቅድሚ ለውጢ ድሕሪ ለውጢ ዘሎ እዋን ህዝቢ ኤርትራ ምእንቲ ፋሕፋሕ ከይብል ደቂ ሓንቲ ኤርትራ ምዃንና ኤርትራዊ ሃገራውን መንነት ከይሃስስ ኢሉ ዝቃለስ ሓደ ምንቅስቃስ ማለት እዩ ሕጂ እዚ ናትና ብኣና ወገን ከምኡ ኮይኑ ከምኡ ከዓ ተመሳሳሊ ገሊኦም ኣብ ማሕበር ዘለዉ ገሊኦም ደየሉ ወላ ማሕበር ወይ ትካል ወይ ውድብ ደይብሎም ማለት እዩ ኩሎም ከበርከቱ ድኽእሉ እንዳኣኻኸበ ኤሪ ፕላትፎርም ዓዲሙ ደምፀም ማለት እዩ ኤሪ ፕላትፎርም ኣምባሳደር ዶክተር ዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ ኣብኡ ሓበሬታ ከም ዝዝርግሕ ንፈልጥ ኢና ብጀክኡ ካልእ ኣለዎ ድዩ ከም ሓደ መድረኽ ናይ ኣምባሳደር ዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ ናይ ሓበሬታ መዘርግሒ ትካል እዩ ከባቕሩ ኣይበርሃት ለይና هو I think إذا دبلك يا مودعته درجة قربت مجلسي تحنبل نخل أنت مالته إيري بلاتفورم تي حدا نايجي برسل نايك تكال كوينو بريزيدنت ناتو كايد ناتو أمباسادر عند برهان ولا جرجسي مالتيو بتنسو تجبر ذلو نتفتات كأخذت مصحف كابتي نقول لسبون كم زنبنا ذلنا عدلات مفتار بزعبة إيرترا مرحت عالم اليوم ذكرتنا جبرس الناي تكالات اليوم بدحري لو تقمت الكونتات مصنعتها مجبار دي قالوا كله كوميتات نتف تكالي مالك بيجك أمباسادر عند برهان أمالات اللووديم كسب أنا دفلته وبحد دكايد وبورد اللوام أما حدرتون كم حدا تكال متنسي بروجكت مانجر أرات اللوام كانوا ونجبر بدحري كانوا ديفلت خون خلي جن تكال سلا دخوناسي أمالات كنا بلقوا كم محبر كم ود بدي كوناسي فولنتير تجبر ديم ضغط صار ديم خلوهم اليوم جن كم حدا تكلمتن إنستيشني مالته هرا يعني اللي يزكون أمباسادر عند برهان ولا جرجس كمل سوزلو وي صحيح فولو نيري قطامي أي ترخبنا برحبري تخبرنون حاتي تينيري نعخا بخلاي درجة حيزة كنيري سلازي تانا إيري بلاتفورم بطانة أمباسادر عند برهان ولا جرجس ياتملك تحته
مس وان نيشن جن فلي ركب على دي وي كم كل مسكال أزلوا يو مهنياتو أبالات وان نيشن يهم أبز سيمبوزيوم كا تكايدو يهم زنبركم وي قول احتراني ركم ما أو فلي ركب على دي فلي متأسسار على دي أنت بعلامة أنت بسراح ويستريزم درناتات على دي فتنقرنا تخيل كم هزبي كم دليت لوتي دليت فتحكوا كلاتنا حدا علامة ناينا نبل قنافتي بيناي مقدر تخرج حساب تفعل عليه مقدر لوندي قليخا دايم كاوز عامتات ون مسرح كبب قرب تطريو زمدناتات علو مالتي حجبناتنا وجن كريو خلقو حدا علامة ناي وان نيشن كم من قصقاس مثلا كم تزغل نبلاد لنا تكالاسي نحن دفترنا برسي كنا نتي هزبي وين انا دفترنا مالتي مسارحي جدا سلط انت اخوينو مس كلنا تحاور كاتغبر نغاري حجي افتي اكايدانا ابتا تان بعين وان نيشن كريو خلقو دخونه تكال هزبي إرترا تي هاجراونته كعقب دحجز انت رأخوينه كقرار ود دحجز انت رأخوينه خاب كل قا نايدقة متأتساو بحلفنا إثيوبيا متأتساو دنا سكر رأخوينه هم قفاين لنا نسرح مسؤول بزقات أمزي كل العلامة ناي بإيري بلاتفورم ده أجندة ناتهم مالتي أصلي سابز سيمبوزيومات دالو هنري خلنا نزا حق جاز خوين سلدر خلنا نعون مدنفع الجامنا خنا بركت مرا بركتون يرنا بهالخ اليوم زخم الكل خجن ولا خلو كاب كم دول كون أي أبوان نشن دلو نيرم أبكالون دلو maybe أنا خم بابون برمتن حدا أفتنا يكلسيت ويك واحد يتكم يتصل دلو خنا هذا يكبر بريك بالغالي كم دلو زحن ريح ولا نفس تساتف الناس انجلن كأربع انجلن ما تسمى بزحتهم قصر الريم كلنا أولاد وان نشن يكونون نزنا يمود تقبل تقوينا إيه جن ندخل عننا أبز خمسة نسمبر نتهم كلهم أولادنا كأن أنا ونكلهم كلهم زت نتهم كورونا دلي الأماسي تحجز الناس اللي دعمنا نقول منتساتف وأقوال حواس لنا بلا ما محبرة ميدياتات قاله ما بزيادة بزحس لنا الرأخون. الرأي أبتن سيمبوزيوم نايت سيمبوزيوم علامة كم بقص ولا كاب أبتن كل التنيركا أبنا كل تشين عشرة شعتن المقربة ورحي تغيروا حجونا بزني أسرع ولا أبتن كل تشين عشر شو منتنون حبريتها أنت ليكا السيمبوزيوم أنتي عينة علامة حجي تبقيسو أمتي توكير يخسر تبقيسو أمتي بس حلو سكيتش بتقبلك عند علامة أنتي لوتي وي بنحنا بندليو وي بدين ندليو بتيلو لوتي كترفني أب عالمسي لوتي قوامة رؤية changes constant مش نقول حجاب إيرتراخا ولا نوحنا ولا زغلو أكايدنا يسرعات رينا موت لوتونا هي أكترفوني مالتي حجي أفتاوان لو تتمثلا حدا نتلوطن مكلطاف جن بعبي أفتاو أوان تمثلا هزبي إيرتراسي تواسا إنايت دايو كوينو قصقنع تخوينوس أو حدا رستات تسامع معي قصقنع كقلا اللو ولا ميت يكون كسامع على دخل زعماتات اللو مالتي تريكون أنت يعني خون بحطون ترى جميرنا لو ما عززان بلاد لنا هندبتاوي دارجا كله لو تقع هندبتاوي هندبت أنت مسياسي كم هزبي كم تكالات تقربنا لنا دبل حطون تلعبنا أي تقربنا نيلكايو كملة تصنيح مالتي حجنا زنكير ليه تقربنا تقولنا داينا من تاينا تساوعي نقبر نلوطي وناتكم كرر نكلال لنا بتحساسبا كم تنبلو حساب نقرب لنا سبات نقرب لنا دبليمو زي تقندي علامو نايزي سيمبوزيوم أبتشبط ما أنتي قال أبنت كنت أكسنا أبنت كل تشحن 10 شمنتن كل تشحن 10 شعاتن أسرع زنبر أجندات حدا عين دي ويببيني نعطي تساتفنت كو خبتا خل تشحن 10 شعاتن سلدقات سلت كن كابتا حنتي أنا ونكرداني ونتم ترفع تساتفت بعد كل تشحن 10 شعاتن من تكردانا عند تصبق دقبرنا نقدر حدا كابكني بحدش تجمر كما لاقوا غير كما أتصلتها مقباري دمرة سمو أجي تي عوث لخونه بكات تصبح حسابات نقدمي تخيل تقولي ولا عاب نجار كوينوسي عند حارس نحلنا دبل تقولي خاطر تقرفنا بالنا تقرفنا يعني رمال جن كله نملك جاب أبتن تشحن 10 شعاتن أبزار قد مسألة حتى جبرتها فرانكفورت جيرمان أبقى تهنجورن نقبر معك أنا زلوا هنجورن نقبر استبحله حدا أقلت ممكن مالتي تي حزبه من العال بحال حزب العائل كا أنت مرسول لو قبل بحال كل وجن سلا تقبر ذلوا كن دوغمو تريكو الناس دارجا بزح تصبقونا له كون على خير خلخون جن ناي موبيلايزيشن ناي من على بوت له أي تقربنا ندبل ذلوا بتي بتمكي إلاتات زهاجر قال تقونسي أنت حسكات تصنح لما يجرك خال حماعة الحنا كابنا يكون تبع سب مستمع وش تدلوا لو تي كم تدلوا ديمقراطية وحيلتات نولم نعم تدقف نجار بدحريو بقوامه وما قد عن كي تقولنا أفتي بعابي لو تطرح تكون ناس أفتي وش تأثيرات دقبر كيلاتات تكنوقراطس كجورو دخلوا أما قرب دبلينير مو حجنا تناي من العال بدرجة تحنا بوت قولوا سئلنا أفتي ترانزيشن ويك أما الساقا جري دبل حسابات أو هنا تكور مريسنا مالتيو بزقات أمزي بزعبة كتبة بزعبة قوام بزعبة ميديا دبلا عبيتي
ፕሮጀክት ስሒትና ወፂና ዕርቂ እውን ተዛሪብኩምሉ ነርኩም መስለኒ ናይ ዋሽንግተን ዲሲ ክዛረብተ ኮይነ ሓደ ዓበይቲ 7 ኣርስቲና ልዕልና ትንክፍ ትቀበለና ከለኹ ሓንቲ ቀንድን ተዋሳእትን ሰብ ብርክን ወይ ከዓ ስቴክ ሆልደርስ ኣብ ውሽጢ ሃገር ስኒ ቀንዲ ተዋሳእቲ መን እዮም ወይ ከዓ እቶም ለውጢ ክንደል እዮም ከምፁ ክእሉ እዮም ንብሎም መን እዮም ኣንጻር ለውጢ ከዓ ጠጠው ድብልካ ከለዉ እንዲኦም ንመን ኢና ክንሕግዝ ንደሊ ዘለና ለውጢ ካብ ውሽጢ ካብ ተባህለ ካልኣይ ንዕኡ ከነቃላጥፍቲ ኮይና ኣብ ደገ ከዓ እንታይ ክንገብር ኣለና ምቅልጣፍ ናይ ውሽጢ ለውጢ ማለት እዩ ሳልሳይ ቅዋማዊ መንግስቲ ክህልወና ተኮይና ህዝቢ እውን ብዛዕባ ቅዋም ፈሊጡ ክሓድር ኣለዎ ክፀንሕ ኣለዎ ካብ ኩሉ ከዓ ካልእ ቅዋም ዶ ነዚ ቅዋም ኣይንኣምን ኢና ድበሃል ብዙሕ ሃጓፋት ክፈጥሩ ድደልዩ ስለ ዘለዉ ንዖም ከዓ ከመይ ጌርካ ተብርሃሎም ዝብል ማለት እዩ ብድሕሪኡ እቲ ህሉ ኩነታት ኣብቲ ዞባ ዘሎ ኣብ ቀይሕ ባሕሪ ድዩ ኣብቲ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ከዓ ከመይ ኣሎ እቲ ጂኦፖለቲክስ ናይቲ ከባቢ ኢልካ መፅናዕቲ ተገይሩ ድሕሪኡ ሓድነት ኣብ ብዙሕነት ወይ ከዓ እቲ መንነት ናይ ኣብ ፖለቲካ ንሳተፍ ከለና ስኒ ሃገራዊ መንነት ኣሎ ካልእ መንነታት ከ ኣለዎ ሕጂ ከመይ ጌርካ ካተሰራርዖ መወዳእታ ከፍታ ኤርትራ ትብል ተላ ገበርና ተኮይና ሲ ነቶም ውሕዳት ዝኾኑ ቋንቋ ድዩ ህዝቢ ድዩ ዘለዎም ብሄራትን ካልእን ከመይ ጌርካ ዳርጋ በሓንሳብ መንገዲ ትገብሮ ባህሊ ድሓር ዘተንከፍከያ ማለት እዩ ናይ ፍትሕን ዕርቅን ክንብሎ ንኽእል ኢና ኣሰጋጋሪ ፍትሒ ኣብቲ ትራንዚሽናል ጃስቲስ ድሓርካ ብድሕሪኡ ሃገራዊ ዕርቂ ትግበረሉ መዓስ ክኸውን ዘለዎ ቅድሚ ለውጢ ድዩ ድሕሪ ለውጢ ድዩ ኢልና ካተንኪፍናዮ ድሓርካ ሻብዒትን ናይ መወዳእታን ራእይ ኤርትራ 2003 እዚ ራእይ ንቁጠባ ኤርትራ ሓደ ኣብቲ እዋን ለውጢ ቀልጢፉ ከይወድቕ ካልኣይ ከዓ ቲፋሓዊው ነተን ጎረባብቲ ሃገራት ቀዲመናና ዘለዋ ከመይ ገይሩ ኣርኪቡ ማዕሪአን ከም ድስጉም ሓደ 10 ዓመት ክወስድ ትኽእል እትው ኢልካ ትገብሮ ናይ ብዙሓት ክኢላታት ብኩሉ መዳያት ዝሰርሕ ሓደ መፅሓፍ ዝኣክል ክትፀሓፍ ናይ ማክሮ ኢኮኖሚክ ፖሊሲ ኮይኑ ክፀንሕ እሞ ድኾነ ከድልየና ከሎ ከም መወከሲ ክኸውን ተባሂሉ እየን እዚአን ተተንኪፈን እሞ ሕጂ ቁርብ ስእሊ ህልወክ እዚ ትገበርና ያዛ ናይ መወዳእታ ያኒ ለያቶ ዳንኤል ብጣዕሚ ዓበይቲ ርእስታት ኢኹም ኣልዒልኩም ኣብ ዝተወሰነ እዋን ኢኹም ከዓ ነዚ ክንድዚ ዝኣክል ኣርእስታት ከተልዕልዎ ፈቲንኩም እቶም ዕዱማትኩም ከምዚ ኣርእስታት እዚ ሞያዊ ዝኾኑ ኣርእስታት ዓበይቲ ኣርእስታት እንታይ ምትእስሳር ዝነበሩ እዮም ብልክዕ ነቲ ነዚ ኣርእስታት እዚ ዝበቕዑ ሰባት ዲኹም ዓዲምኩም እወ ካብቲ ድሕጉስ ከነወዳድር ከለናስ ኣጋጣሚ ኮይኑስ እዛ ድገበርናላ ሆቴል ኣብ ዋሽንግተን ዲሲ ንሕና እውን ቀደም ከምዚ ናይ መንእሰያት ማሕበር ኢልና ይኣክል ክበሃል ከሎ ቅድሚ 8-9 ዓመት ማለት እዩ ከምኡ ድጠራንፍ ሓደ ኮንፈረንስ ኣብታ ኣዳራሽ ኣብታ ሆቴል ጌርና ነርና እሞ ሕጂ ብቲ እዋን እቲ ነበረ ፈላጣት መን ኣለውና ክምኽሩ ድኽእሉ ገሊና ክንናዳሃለና ዳርጋ ፀገም ነይሩ ክበሃል ክእል ምክንያቱ ብዙሓት ኣይነበሩን ሕጂ ግን ትድሕጉስ ዝፅብብ ድበለ ብዕድመ ጥራሕ ክኢላታት ኢልካ ተምፆም ሓደ 4 ሰባት ተሳተፉሉ እንዲ ነይሩ እዚ እቲ ፀገም እንታይ ነይሩ እቲ ብዝሒ ክኢላታት እዚኦም 7 ርእስቲ ልዒልና ኣለና ሰለስተ ሰብ ፓነሊስትስ ወይ ከዓ ኣቅረብቲ ኮይኖም ቀሪቦም ማለት እዩ ስለዚ 21 ሰባት መፅናዕቲ ቀሪቦም ማለት እዩ ሕጂ 21 ሰባት ካብቲ ሓደ ድበልፅ ብትምህርቲ ብዓቕሚ ብልቦና ብኩሉ ቁርብ ተሓሲቡ ወንድም ተዓዲሞም ግን ብግብሪ ክረአ ከለካ ናይ ብሓቂ ከም መዐቀኒ ከምዚ ንእሽተይ ጥንቁምጥር ኣቢልካ ነቲ ካልእ ተኽእሎታት ዘለዎ ኤርትራ ውስጥ ክንደይ ዓቕሚ ከም ዘለዎ ክርእየና ክኢሉ ማለት እዩ ኣብዛ ናትና ክዛረብ ተኮይነ ግን ናይ ብሓቂ ብዝሒ ናይ ክእለት ዘለዎም ሃሊናስ ንመኖም ዓዲምካ ንመኖም ትገድፍ ጃብ ገሊኡ እምበር ኣብዛ ርእሲ እዚኣስ ብዙሓት ኣለዉ ክኢላታት ግን ገለ ክገብረልና ክእል እንዳበልካ ደውሓድናዮም ኣለዎ ማለት እዩ እሞ ካብቶም ኣዳለውቲ ካብቶም ዓደምቲ ስለዝነበርኩሲ ናይ ብሓቂ ካብቲ ብዙሕ ዓመት ተስፋ ድሃበኒ ብዛዕባ ኤርትራን ኤርትራውያንን ማለት እዩ እዚ ኣተዓዳ ድማ ብዙሕ ክእለት ዘለዎም ከም ዘለውና ካርየን ኣብ ኣኽተብርሃ ግን እቲ ዝእከብ ደሎ ሰብ ንኣብነት ንነፍሲ ወከፍ ሓንቲ ሞያ ሰለስተ ሰብ እንተደኣ ናታ ስፔሻሊስት ዝኾኑ ኢኹም ዓዲምኩም ኢለ ግምት ነንሕድሕዱ ይቕድማም ናይ ሓባር ስምምዕ ድበፅሕ ደሎ ትእከብ ደሎ ሰብ ዳሕራይ ንኻልእ ከም መወከሲ ከቕርቦ እቲ ተሰማምዓሉ ዋላስ ኦልሬዲ ኣብ ተሰማምዕኩምሉ ኣጀንዳ ኢኹም ኣብዚ በፂሕና ኣለና እሞ ሰዓቡና ትብሉ ደለኹም እቲ ቀንዲ ዕላሙ መቸም ነቲ ኣብኡ ድመፀ ክኢላ ወይ ምሁር ወይ ገለ ነንሕድሕዱ ድሰማምዓሉ ደይኮነሲ ቀንዲ ዕላሙ ንህዝብናስ ኣብ ሓደ ነጥብታት ምምፃእ ድብል ስለዚ እስኹም ንባዕልኹም ከ4 ሰብ ንኣብነት ኣብቲ ዘለዓሉ ኣጀንዳ ኣቐዲሙ ናይ ሓባር መረዳእታ በፂሑ ነይሩ ስለዝኾነ ዲኹም ንህዝብኩም ኣብ ሓደ ከተብፅኡ ደልዩ ደለኹም ኣብ ኣስከ መብዛሕቶም ከመን ኣይፋለጡን እዮም ተዋህበቶም ኣርእስቲ በትኽእለትኩም ከምዚ ኢሉ ሲምፖዚየም ኣለሞ ተቕርቡ ተባሂሎምሲ እቲ ካልእ መን ከም ድመፅውን መብዛሕቶም ድፈልጡ ይመስለንን ገሊኦም ክፋለጡ ክእሉ እዮም እቲ ሓሳብታ እዩ ኣብኡ ምስ መፃኻ ሓንቲ ርእስቲ ተልዕል ሕጂ ንኣብነት ናይ ብዛዕባ ፍትሕን ሃገራዊ ዕርቅን ንብል ኣብኡ ደቕረቡ ናይ ታሪክ ናይ ሂስትሪ ማለት እየ መምሃራን ካልእ እውን ብልምዲ ብልቦና ኣብ ዝኻልእ ኣብ
ኢንተርኔትና ጽሑፋት من قرر خلنا بزعባ ሃገራ ዕርቅሲ ርዝም ደለ አቀራርባ ደሎም ክንዕኖም ንዕሚና ክኢላታት ንብሎም ደለና ይመጽ ማለት ሕጂ ሰለስተ አቅረብቲ ኮይኖም ሓደ ራብዓይ ሰብ ከዓ ናይታ ሞዴሬተር ኸውን ማለት እዩ ምስቲ ተሳታፍን ነንሕድሕዶም ከዓ ግዜ ሂቡ ሓሳብ ምልዋጥ ዝሕግዝ ማለት እዩ እዚኣ ርእስቲ እዚኣ ሕጂ 2 ሰዓት 3 ሰዓት ተዋሂብዋ መጀመርያ ሓሳቦም መቕርቡ ድሓር ሕቶታት መጽእ ካብቲ ተሳተፍቲ ነንሕድሕዶም ንተሓታተቱ ሽዑ እቲ መደብና መወዳእታውን ከም ሓደ መግለጽ ጌርና ውጽኢና ያለና ውጽኢት ናይ ሲምፖዚየም እንታይ ነይሩ እንተዳልና ነዚአን ተንኪፍናየንስ ኣብ ከምዚ ተሰማሚዕና ኢልካ ከዓ ትንክፍ ኣቢልና ማለት ግን እዚ ክበሃል ከሎ ትቐንዲ ዕላምኡ ቀሪብካ ንሕና ሓደ መጽኢና ኣለና ሞ ሰዓቡና ዝዓይነቱ እንደይኮነሲ ለውጢ ክመጽእ እንተደሊና ከነቀላጥፎ ለውጢ ምስ መጽኻ ከም ህዝቢ ዝኾነ ሓስበልና ለካ ንህዝቢ ከም ዝንገብሮ ዘለና ብሚድያ ዘርጊሕካ ኩሉ ሰብ ሓሲቡሉ ክጸንሕ ኣቦትኡ ደሎም ንምግባር ማለት እዩ ግን እዞም ተጋባቲ መጽኦም እውን መጀመርያ ብዛዕባ ኣርስቶም ሒዞም መጽኦም ኣለው ኣፍታ መወዳእታ ግን ባርተን ክንገብረ ንደሊ እዚአን ኢሎም ስለተሰማምዑ ኣብ ሓደ ከም ድመጽ ጌርና እውን ክንወስኖ ንኽእል ኢና ሰነድ ኣሎ ዲ ዝዳሎ ናይ መወዳእታ ብሰነድ ዝተሓዝ ከመወከሲ ቆመሉ ትኽእል ሰነድ ተዳለወ ኣሎ ዶ ኣሎ ሰለስተ ነገር ተጠቅስ ደሊ ሓደ እታ ውጽኢት ናይቲ ሲምፖዚየም ኣብቲ eriplatform.org ኣብቲ ዌብሳይት ናይ ኤሪ ፕላትፎርም ኣብ ወፂሎ በእንግሊዝኛን በትግርኛን ወፂለዎ ካልኣይ እቲ ሁሉ ድወፀ ቀረበ ሓሳባት ብቪድዮ ተመሊኡ ተገበረ ክትዕድዩ ትሕተን መልስ እንዲ ሁሉ በብሓደ ብሓንሳ ኣይኮነን ድወፅእ ግን በብግዚኡ ክወፅእ ቪድዮታት ማለት ከም ተቀድመ ሕጂ ተገበረ ሳልሳይ ከዓ እቶም መጽናዕቲ ደቕረቡ ጽሑፋቶም ኣብ ሽዑብ ቅድመ ህዝቢ ደቕረብዎ በብመገዶም ዝገበርዎ ጽሑፍ ናቶም ከዓ ፕሬዘንቴሽን ናቶም ከዓ ክወፅእ ዌብሳይት በብሓደ ክወፅእ ማለት እዩ ስለዚ ዝቕሉ ኣሎ እዚ ድምጽ ራዲዮ ኤረና الرأي أن اللي دانيال كم قمتي تجاجين تلي خارمني تحرارياكم تماسا لرئيتو زلوكم زداكوكم تمسلو زتفلي حساب زلو أمسيكم أبتزتفلي حساب زلو كتر وينتنا بحكي تدسما معصص أجمع يقولون أتستفلي حساب زلو ويتشجر زلو كمو أمسيكم عديمكم دو وينزبدو زخه كدفرو فتينكم دو هو بتعمل صبح حتى تي أقرار سرحي لكا أب حدا دي كون طرح نمسي لكا تجبري كونن جن كم زمانكم خخ بتسخنو تي حساب أبزيا أرستزياس ثلاثة سب كقربون دالي حاجتي ننحجدهم ተማሳሳለ ደም ከምሱ ተጋራጫ ወዲ خمص ገለ ኩፉቲ ማለት እዩ ሕጅና ብነት ኣብስናይ ብዙሕነት ክንብል ካለና ገሌና ከም ተቃለስት መጠን ተመለለይትና ኤርትራ ተሆይና ብዙሕና ገዳሲ ኮነን ድሓር ነርክበሉ እዩ ግድነት ኣይኮነን እቲ ኣብ ኣኼባ ድገለ خمص ካለናስ ከም ባይቶ ኮይኑሲ ካብዚ ቋንቋ እንደይ ካብዚ ጾታ እንደይ ካብዚ ብሄር ዘ እንደይልካ ኣዛኔ ካትሪኤሉ ጉዳይ ኣይኮነን ድብል ኣራያ خلونا ኸዲ ገሌና ግድነት ይኽሳተፍ ተኮይኑ ሰብ ንኤርትራ ንመስል ኣለና ንኤርትራ ንመስልካ ናይ ባሕቂ ክንፍትን ክእል ኣለና ትብደገ ድርአ بعينك هذا الرأون تسفاخ خبال لو يلم كذا أورب حجز نتاعك باللي خم أبنت أب حد مت التحساس ما يكون تا مصنعات الأورب وتم الأورب فيديو كل سبعين مزنوس اللي دخل لأن تم حساب قريب ومسي ولا تمساس علي أيقون هم يرمالتيو إذا قبل كل لغن كم تنا تيتدي ولا حساب صراحة قلنا دبالي ولا نجن ترى عليك الصرح تقل سابقة مجملات قدم كندي كم ز أخيباتات مرات مقينو لك خمزي ناي بوكسين ماتش حزب عذابه قينو تولاتو أنا حريمي أنا خسرني زبل عينة بزحكم يتحسل درة كابكم هالرحلة فتيناينا كن كسب كوفي لسه كزارب بجمر انتاي دفلاليو انتايو دكرار بونا يفلت كن كم كاب حنتني اشتهاجرت مثلا درجة تمساسة لدليل دلنا مبزحت جزية تسعة حمشن كم يتقبل اللي تمساسة لدليل نايك على مكيار جلي مبزحت كن زغل كله نعم النتاج أزيان دبلو على وز من قصاص نفلت إله نيرترا نتفرقوا قنو قوسيوم كاف تجراي بحيرة تجرنيام سيوم كم لحد شهر نمتعرض قال دليل لو حجي زيوم تمساسة لإيرترا وينهم اليوم تمساسة لمسنافنا يكون سلزي ده يكون سلدخونه زيرة صدقنا لنا نخم عتم عدل كنهب أين مرسنا عند اللي كم غير فهم بلد هذا كوين فجستي أب حدا قال كامت تتاونا إثيوبيا زنتسك أب لو تخوش تعدي زأمن أفتح جراونا تأمن أب قد إيرترا ونتن بنعكاثن خال إنديري إلك أوروب أسوق من بالون كم حما يكونن نايم فات تقودي لنا ذل نسي كتصدق diversity ندابلك كم زي كربيتن لامبان مقربون بعد يكونن كبير ده نزت ولود اللها عينات التحساسباتات كسلز رح كلو
ክትፈትሖ ማለት ድዩ ሽግርኩም ደለዎ ከይተተንከፈ መጽዩ ባሕንጉ ኣብቲ ሕብረተሰብ ኤርትራ ሽግር ኣይፈጥርን ዶ حقيقي إذن ولا زن شو حتى العالكون تسامعنا كل مسيحنايو فتح لنا ونايبل نيذلخو جنا منت لو تهاوش تعدون سامعنا غلينا قد من يوم تم لو تنحيلتات أتسراويت اللو ديام أفقدت اللو ديام حزب ديو تن حيماناتو تكالات دين قال هجي أو هكذا عنا غلينا أنا كاميرا داتا هول زيام تسفلهم زيام تسفاي بلا مسمن يركبنا خون دلو إلا هجي بزح سك فعل على غلي جن دحان حاد أنفتنا جن نتماوش دلو مالشكا كم نجمرين هذا اللي نازع على المر ودات أصل دي بلو جخاب حزبون كم زي المستزرق حبي ميدياتات حزبون دبلون قبل ما تسمع شعوهم جيرو بس لنا بالكاتيجوري فنجاري بزعبة عطلها مقبل خليه بزعبة قوام منكم حجسي التفل اللي أيتصلانيو جن قرب كأدرات مقبارو تريكونا أنتي ببينك مثلا لنا الكاتيجوري راسي مرات سامع يكون ناتي فاتنا يقول لي أوبينيني هذا يعني اللي أنا خا حدا قدلاتنا حبرتسب إرتراس لزخونو ولا وحدات يخونو رايت استفلي حساب يخلو جزء أجمع زفتر ما استفلي حساب كنا بالكلنا تتصارر حسابنا نقول لنا تفلي حساب من تتصارر حساب نكفل اللي الله مسلني قال تتصارر مسلو حسابات كم بدو يكونوا نزته خفوتات انت زخونو دوي محشن مبالي العليا دفرحكم مام دوت مسلو نتعوج صليكم سي ابويت سلازغوركم مام سلازرحكم مام تم قداسي كي تفتحوا مليسه متوهلي لهم كل شجراك فطروا ديم نمبالي العلياني رمو تردي يلخت مسخه بقى خن سغراينا اب ثلاثه سيمبوزيوم كلتشن 10 شمونتن كلتشن 10 تشعتن كلتشن عسران زنبره أجندات قليو مقصلتاي قليو تماساسالي الكاني مرابي الكهتري خلخا عبيتام تيدو أتي تزته عبيتام تيدو بعينتون بدرجون عبيتام تيدو أنا ولا زر حلفة ثلاثة ورحنا تنكلتين كورا درن تخيناسي أو كلتين لا يبحكي أمسي مخنياتو حنساب مسبة ثلاث كالو حتتات ون العلن ديو حجنا عملت كتاكس إذا رأي بزعبة بطبع يرتاح هلونا لو قال تخينا زاجرسي حسابن سبن حزنا حنسأن حنكلال لنا يلو حدا ندفيناي وطبعا ما حيش يقبر الله تبعيله ما نجي مثلا استورحي حجك أبزاد لنا يوانكا طلع الله سيد كوميتي حنتي كابتن تاليان بروجكتات مالتي نايزيا فيجن 2030 وكا رأي إيرترا خلتشحن سالة سندبل تندفن تمكي إلاتاتنا وشتات يوم بب عودة مصنع تناقبرو حسب حدا بلان دقرب ولا ما قد تجمير مالتي حدا ندفت هدالي ندفزي نمشوتون دعابين دخيت درجة أمايت تدخون قصات كبت صحي مالتي زعبات عنا اللو زعبات مرت اللو زعبا ناي فاينانس بوليس اللو زعبا نقد اللو زعبا كله دي شفافن حجنا زيهم كل ما بوجنو وجبروا دخلوا دابلا تراويدو حدا لا بحكي بزاف حد صار كزيس نوح كيد له مالتي كم معقاني ابزمص قرب تسلسل ورحقا ولا يود اول خون درجاتي موداتو بصح خون تبلان مالتي حج بزخري اخلهو بسيلو طرح لي كونه سني افتي حسب قليل جبري ودبرتعكا مر حسب سخنز غبر الله ويلكا سندي خمقادي مبزحت جن اب جبراو خون كله جن مخميرنا انا جبريلكا سبات قريبكا تمسرح مسالتيات انهيبكا نقمي تام مسقام جن ناي بحق تصبو قبل ابتناي قوام كما اخذ الدفر ابتناي ميديا كما اخذ الدفر ابزاناي ايكونومون كما مالتيو تخليهات بزعبه فتح دقنا نولد لنا كافتي اب جيرمان كمثلا استوحي تزارنا لنا واشنطن دي سي كريم كله عمق بدبله كاب ناي بحقي سفح دخل عابر استي بحنساكم ديملس جن كم مجمرتا بلاغ بوغير كانوا بزح كيد دخل مخانو جن اسميرنا لنا مو تحت صار بيلا زاد بالكيا من الاستقيناس هو ناي بحق بكله بعينتون بلصنتون انداته محايشه هيدالله تم سبات كحد اليوم نابنت كلتشن 10 شمنتن 10 شعتن كلتشن 10 نبور تساتفتي حد عين السبات اليوم ويدك ايرو ويدوسخو يوم كوخا هو اب نزين ناي قلت سيمبوزيا حلفه كوادر تخوينه كلتي تساتفو نيرم مبزحتهم كا ابزيا خليت تطرح تساتفو نيرم مالتي قال يوم كاب تقدامي تطرح ابزا خليت لي تساتفون الله حدا اوروبا نيرو حدا امريكا هونالو جبز مقاطام زي دعابه حدش تساتفتي اندامصو دخول دلو مالتي زخبال كله كلتي بصبو الله بتحما غنون الله مالتي تمكيلاتات ناي بحق مهروخ دخلو توسخ سرح يزوم انتنتا سرح حمنغو حواف كيغرفوا صالح اسكايم تخير كسرتا موداتا كله خل الله داغف حتى بروجكت حزب ما ضلوس داغف حت سبب قبرته وعل بسرح خون صبو تريكونه ما انتي مستافيلكا
እንዳቀያየርካ ክትከድ ከለካ እውን ብዙሕ ሓጓፍ እንዲትፈጥር ካብኩም መቸም ሓንሳበ ሰክፊ ግን ኣብዚአን ክሪኣ ከለኹ እቶም ኣብ ክልቲአን ተሳተፉ እሞ ጅጎም ሰብሲቦም እውን ብድሕሪ ሕጂ እውን ክንቅፅሎ ኢና ድበሉ ሓደ ዓይነት ክንብሎም ከለና ደሰይም ሰባት ኣለዎ ማለት እዩ ግን ሕጂ ንኣብነት ድሕሪ 2-3 ወርሒኹም ተደጋጋሚ ኣብ ኣውሮፓ ድዩ ኣሜሪካ ድዩ ኣፍሪካ ድዩ ኣብ ካልእ ክፍለ ዓለማት እንተተኻይዱ ብዙሓት ቅድሚ ሕጂ ክእለቶም ዘይተረኣየ ተዓዲሞም መፂኦም ክእለቶም ከርእሉ ግን ፅቡቅ ነይሩ ብጣዕሚ ግን ኣብ መንጎ ከዓ እቶም ቀጻሊ ክገብሩ ድኽእሉ ክህልው ኣለዎም ማለት እየ የቀኒለ ኣቶ ዳንኤል ኩሉ ዓይነት ኣርእስታት ብሓደ ብውሱናት ሰባት ሕድ ግዜ ኣድማዐ ነገር ክትገብር ከቢድ እዩ እሞ ብኣካል ተራኺብኩም በብሞይኡ ክጥርነፍ ድብል ሓሳብ እውን ኣልዒልኩም ነርኩም ካብቲ ዝሰማዕክዎ እዛ መገዲ እዚኣ ከዓ ድሓሸት ውፅኢት ክትርከባ ትኽእል ናይ ሞያ ጥዕና ንበይኖም ናይ ኢንጂነርታት ንበይኖም ዋላ ናይ ሚድያ ንበይኖም ዋላ ናይ ቋም ናይ ሕጊ ወይ ፖለቲካ ንበይኖም ኢልካ ሓደ ሞያዊ ኸውን ትስራሕ ኣብ ሓደ እውን ኣይፅዕቕን ናብኡ ገፅኩም ሓሳብ ኣለኩም ድዩ ናብኡ ገፅኩም ክትከዱ ኣልዒልኩም ኣለኹም ግን ናብኡ ዘተኮረ ግብራዊ መደብ ስራሕ ኣለኩም ዶ እወ ካብታ ግብራዊ ኣላ ድብላ ሓንቲ ነገር ንሳያ ማለት እዩ ነዚኣ ካብ ብክልተ ወገን ትሕግዘና ኮይኑ እውን ስማዓኒ ሓደ ኩሉ ሰብ በቃ ሎ መሳእኽለና ለውጥ ደሊና ይብል እሞ ኣብ ኣኼባታት እውን መፅእ ካብ ለምንኛው ዓዊ ለምንታ ሃገር ክጣበቕ ይብል ትገሊኡ ከዓ ነዚታት ፖለቲካ ኮይኑ ዝስምዑ ኣካል እውን ኣሎ ክእለቶም ዓቕሞም ከወፊድ ደልዩ ብዙሓት ኣለው ግን ዳርጋ ናብቲ ፖለቲካ እውን ከም ዝኩሉ ንዝጭቃ ምፅያቕ ድኸውን እዚ ምናልባት ማሕበራዊ ሚድያታት ንሪኦ ደስ የብል ነገራት ክሪኦ ከለው ኣስሕብ ደብሉ ኣሎ እዚ መብዛሕትኦም እቶም ፕሮፌሽናልስ ከዓ ከምዚኣ ፀገም ኣላትና ማለት እዩ ምክንያቱ ክሳተፉ እንዳደለዩ ግን ደይሳተፉ ኣለው ሕጂ እንታይ ክሕግዘና ከምዚታት ምግባር ማለት እዩ በብዓቕሙ በብክእለቱ ገሊኡ ንስደተኛታት ድሕግዝ ኣብዚ እዋን ዝኸውን ይኽእል እዩ ገሊኡ ከዓ ፅባሕ ንግሆ ንዚ ሃገር ገለ ተኮይናስኒ ኣነ ከዓ ገለ ቀሪበ ክፀኒሕ ድብል ክኸውን ይኸውን ንኣብነት ክህብ ተኮይነሲ ናይ ቀረብ ኣብ እዋን ለውጢ እዋን ቀውጢ ላምባ የለ ዘይቲ የለ ማካይን ክንቀሳቀሳ ይክእላ ድኸውን ዓይነት ተርእዮታት ከይመፅእ ተኮይኑሲ እቶም ደለው ኤርትራውያን ነጋዶ ድዮም ካልእ ፍልጠት ደለዎም ድዮም ካልእ ምስ ዓለማዊ ካልእ ነገር ትካላት ፅቡቅ ርክብ ደለዎም ድዮም ንድሕነት ዝሃገር ኢሎምሲ ገለ ተኮነስ ቀሪቦም መክፀንሑ ድኽእሉ ነገራት እንተዳሃልዩ ካብ ብዙሕ ሽግር ትድሕን ማለት ኣብ ርእሲኡ ገሊኡ ናይ ዕራይ ወደብ ድዩ ምስፋሕ ወደብ ድዩ ናይ ኤርላይን ድዩ ናይ ፋብሪካታት ድዩ ብዙሕ ፍልጠት ደለዎም ሰባት ኣለዉ ሕጂ እዚኦም ተድሊና ከም ሓደ መዓልቲ ኢልካ ኣብ ቀረባ ሒዝካ ምፅናሕ እውን የድሊ ማለት እዩ ካብኡ ሓሊፉ ከዓ እቲ ሰብ እቲ ኩሉ ድሳተፍ ዘሎ ሳብ ምንታይ ዳ ምክሳተፍ ባይቶ ነቁም ንምረፅ መራሕትና ገሊልካ ብዙሕ ይድግበር ግን ህዝባዊ ተሳትፎ ከሉ ተኮይኑ ብክእለቱ ብዓቕሙ ድሳተፈሉ መገድታት ክፍጠር ኣለዎ እሞ ሕዚ ሕፅር ከብለልክሲ ከምዚ ዓይነት መቸም ኩላትና ከም ካብ ዋን ኔሽን ጀሚርካ ኩለን ማሕበራት ኮሚታት ክገብራ ድሌት ኣለወን ብዓቢ ፕሮጀክት ከም በዓል ኤሪትራ ፎከስ ገለ እውን ሲምፖዚየማት ከም ዝናምፅኡ ብዙሕ ዝቀራረብሉ ነገር እውን ኣሎ እሞ ድለኛታት ተኮይንና ናይ ኩሉ ተጠርኒፉ ብሓደ ድመፅሉ እዋን ዝበፅሕ ኸውን ንግዚኡ ግን ዝተጀሚሩ ዘሎ ብጣዕሚ ዝሕጉስ እዩ ኣብቲ ግብራዊ ድኾነ ኣብ ግብሪ ውዕል ናይ ክኢላታት ናይ ፈላጣት ናይ ምሁራት ትኽኻብ እውን ተጀሚሩ ኣሎ እዚኣ ከዓ እታ ምናልባት ሱዳን ዝረኣናዮ ናይ ሱዳኒዝ ፕሮፌሽናል ኣሶሲሽን ዳርጋ ነታ ንሱዳን ኣድሒንዋ ክበሃል ዝኽእለሉ መገዲ እንድዩ ተፈጢሩ ናይ ኤርትራ እውን ኮሚታት ተፈጢሩ ኤርትራ ትድሕነሉ መገድታት ይሰልጠና ኸውን ማሕበር ጠበቃታት ኣሎ ማሕበር ሓካይም እውን ኣሎ መስለኒ እቲ ፍሉጥ ናይዞም ኢንጂነርታት እውን ገለ ዘሎ መስል ፀቢብ ድዩ ገፊሕ ኣይፈለጥኩን እቲ ዘወሃህድ እምበር ዝተጓጃጀለ ርክባት ኣሎ መስለኒ ሓቀይ ደ ሓቂ ኸይ ብኩሉ ኣሎ ገሊኡ ንፈልጦ ኣሎ ገሊኡ ንፈልጦ ኣሎ ገሊኡ ከዓ ሓንሳብ መጀመርካ እውን ብቐሊሉ ክተኣሳሰር ዝኽእል እዩ እምበር ናይ ጠበቃታት ኤርትራን ሎ ሶሳይቲ ትበሃል ኣሎ ናይ ኢንጂነራት እውን በብፊልዶም ኣሎ ገለ እዚ ግን ዓይኒ ስግጋር ወይ ከዓ ኣብ እዋን ለውጥስ ክሕግዝ ዝኽእል ዝበሃል ገሊኡ ከም ቀዳምነት ከም ኢመርጀንሲ ክቁፀር ዝኽእል ገሊኡ ከዓ ኣብዚ ናይ 10 ዓመት ንብሎ ዘለና ውጥን ኣበርክቶ ክገብር ዝኽእል ስለዝኾነ ንዑሉ ከፋፊልካሲ ብሕልፊ ኣብታ እዋን ለውጢ ወይ ከዓ ናብቲ ለውጢ ምቅልጣፍ ትገብር ነገር ግን ብዙሕ ነገራት ኣሎ እሞ ንዑ እውን ኣዋሂድካ ደስራሕ ኣካል ክህሉ ኣለዎ የድብል ኣለኹ ትድሕጉስ ከዓ ኩሉ ሰብ ተረዳዲኡሉ ነዚ ዓቕሙ ክበርክት ሸባሸባ ኣሎ ሕጂ ኣብ መዕቀኒኡ ግን ኣብ ግብሪ ድውዕለሉ መገዲ ሪኢኻ ኣብ ክንዲ ከምዚ ክግበር ኣለዎ ንብልሲ ከምዚ ጌርና ንብለሉ ክንበፅሕና ደሊና በብሞይኡ ሰብ ክውደብ ክኽእል ኣድማዓ ኣበርክቶ ክሰርሕ ዝኽእል ንዑ ባይታ ኣብ ምጥጣሕ ዘተኮረ ፕላን ትዛረብሉ ነርኩም ክሳብ ክንደይቲ ግብራዊ መደብ ስራሕ ሒዝኩሞ ዘለኹም እየ ክፈልጥ ደልየ ከምዚ ፎካስ ዝኾነ
مهاب ناي جزية سليدة زتمركزة مدب علىكمن يبلكمن يخفل الدليل علي علكم يهم تناي مويا مصدر عند برهان كزارو كله سمعني ري الله كم زاد بالكيا خا فوكس تخونه حجرا منت نايزا ناي قطبا انتل ناسي ارتاح تحاول تخوي ناس ناي دقة قطاوي investment FDI foreign direct investment ببزح حكمات زمنتي تقربوا نقرات الله مالك حتى حدا لو نقربوا لتقبعنا كم Eritrean investment board لتم رسم عالم دوافر دلوسي حقتات كله كالله بيناي انفستير كان تا كم تركب كل حجزي حدا انفستمنت بورد قوم له مالتي ابرسيخا كلهم وصاتنياتات ابير انفست مغبار امينو تاين بروجكت تاع عبيت خمس لغيرو تخلو كابيتال نير عم نمس كاتو تجبر حدا بورد حدا عامل له خلو مالتي حجي كابتر راي اير تاع 2030 حدا انفستمنت بورد تجبر له وانت تبايلو نزخ تجبروا دخلوا سباتن كيلاتاتن غيركا سبتيا انفستمنت بورد تقوم ولا نغزيو حيلي هلون منغستاو لا يكونن جن كل قرار يخصنا ندخل حيل في الترى مالتي سيناي كلتشن 30 رأي مزحجنا امرجنس قداي كتلعلو زغددوكم سنتاي خصوص اواناوي حتى زدليون ناي 10 عامت بلاننس اب حدا غزي كتلعلو زغددوكم سلمتاهم هو كلتا من دي دلوا حقخي نحنسا تي راي ارترا 2030 دحر 10 عامت نغبرو قطعم يبلن حجات بقص مالتي كلايكا اذا سرعات زغبرو ليكا على ارترا كبركتو ليكا على علمو هجنتي لو تدل حزبنا اذا سرعات زمسكرسي انت عينت ارترا ابتناتو ابرز ارغي سرعات كم تتكل كنريهم كلونا لنا دارغا تنبيت ونخونا له مالك زن عاقيتنا دل سرعات يزمبر زن كغبر تقرب الله في الكلخاون مقلاطف لوطون خوني مالتي سلازي بذا حدا اب خصوص قوان كحجز خيلي نتي لوط مقلطاف كحجز خيلي بعابيخا حدا بلان كلونا له خم هاجر مالتي نسخا دغنا تدغاغي مخ محاج تخل مبغس يدخون له ግን بكل طقمታት ኣለዎሞ ኣብ እንድን ግን ገስ ክንከላለና ሓሳብ ክህልወና ኣለዎ ፕላን ክህልወና ኣለዎ ንዑ ከተግብሩ ድኹሉ ሰባት ከ ኣብ ሓደ በብሞዮም ሒዝካዮም ክትጸንሕ ኣለካ ማለት ስለዚ ነዚያ ተኣሳሰር ትኸውን ተሓተትያ ነተሃውጋፍ ነቲ ኢሚዲየት ድሕሪ ለውጢ ሃውጋፍ ናይ ቁጠባ ከይፍጠር ስንታይ ክግበር ኣለዎ ከይተረፈይኹም ከም ሓሳብ ኣልዒልኩም ወደለኹም ስለዚ ኩሉ እቲ ዘረባ ድምር ኣቢለ ክሪኦ ከለኹ ነዚ ስርዓት ከምዘየለ ሓሲብኩም ከም ኩይድ ከም ክወድቕ ሙሉእ መተካእቱ ኢኹም ተሓስቡ ዘለኹም ኩንነታው ዲ ዝገምጋም እዚ ኣቶ ዳንኤል ከምታ አንተ ከብላድ ፈተንኩ ሓደ ዝናይ ተፈጥሮ ተመጺናሲ ለውጢ ኣብ ታሪኽ ወዲ ሰብሲ ቀዋሚ ተርእዮ እዩ እንተዳይልና ንዘላለም በታሓንቲ ወገና እንታይ ትኾናላ እሞ ስርዓት ንዘላለም ክነብር እዩ ንብላለና ማለት እዩ ስለዚ ንዘላለም ኣይነብርኒ ኣብቲ መወዳእትኡ ካብቲ ምዕራግ ናይቲ ዲክቴተር ጀሚርካ እቲ ስርዓት እውን ንብኽብኸሉ ደሎ ወላ ሓንቲ እውን ኣበርክቶ ደይገበረሉ ብሽም ህግደፍ ወላ ሓንቲ ለዚ ሓለፈ 15 ዓመት ህግደፍ ካብ ድበሃል ጥራሕ ሓንቲ ቁም ነገር ከይገበረ ምሽምሽ ተኣርግ ዘሎ ስርዓት ማለት ብድሕሪኡ ዝሓድሽ ወለዶ መፅኡ ናቱ ራእይ ናቱ እንቢታ ይገልጽ ኣሎ ማለት እዩ ሕጂ ነዚ ትኸውን ምስ ናይ ማዕበል ናይ ለውጢ ድኸይድ ሓሳብ ጎኒ ምኻድ ከም ትምኒት ወይ ከዓ ከም ዝፅቡቕ ድሌት ደይክውንነት ኣይመስለንን ምክንያቱ ከምታ ክመደል ዘለኹ ለውጢ ዘይተረፍ ለውጢ ከዓ ፅቡቕ ለውጢ ከምቲ ንደልዮ ለውጢ ክኸውን ይኽእል ዘይንደልዮ እውን ክኸውን ይኽእል ዝኾነ ኮይኑ ግን በቲልና ግን ናብቲ ንደልዮ ዓይነት ምእንቲ ክኾነልና እንተደሊና ግን ክንብገስ ኣለና በቲ ንደልዮ ዓይነት ምእንቲ ክመፀልና ከም ጥዑይ ሓሳብ ነዚ ንብሎ ዘለና እቲ ስርዓት እውን ሒዙ ኣብ ግብሪ ተውዒልዎ እኮ ህዝብና ጥራይ ድኸስብ ግን ኣይገብሮን ሕማቕ ኣሰራርሓ ኮይኑ እምበር እቲ መንግስቲ ክገብሮ ድግብኦ ኮይና ንዛረብ ዘለና ማለት እዩ ይቕደለይ ኣቶ ዳንኤል ኣነ ምስታ ሲምፖዚየም ናይ 2020 ናብ ዋሽንግተን ዲሲ ዝተኣሳሰራ ሕቶታት ሰተኒ ነይረ ኣብኣ ግን ቅድሚ ምዝዛመይ ሞያኻ እንታይ እዩ ኣቶ ዳንኤል ሞያይ ኣብ ዝሓለፈ 10 ዓመት ማለት እዩ ኣብ ከም ብዙሓት ባንክታት ከም ዳይሬክተር ናይ ማርኬቲንግ ጥዒት ትግርኛ የብልና እንመስለኒ ምስ ቁጠባ ዝቐረበ ምትእስሳር ኣለካ ማለት እዩ ምስ ኩሉ ናይ ፋይናንስ ነገር ምስ ኩሉ እቲ ዕዳጋ ወይ እቲ ማርኬት ትብሎሲ መጽናዕቲ ጌርካ ድግበር ነገር እዩ ተኣሳሰረ ክብሎ ክእል እዮም ዝንገብሮ ዘለና በቲ ሓደ ወገን ከዓ ዝንብሎ ዘለና እቲ ከምዚ ናይ ሓንቲ ዓይነት ፍልጠት ደልዮ ነገር ኣይኮነን ሓፈሻዊ ፍልጠት ደልዮ ኣሰራርሓ ኢና ንዛረብ ዘለና እሞ ብዛዕባ ቁጠባ ብዛዕባ
عداقة بزعبا ناي عالم عداقات كما يخيد جيوبوليتيكا وخناتات نعداقة ديو نخالي بوليتيكا وصلواتات نتاي قبر قلع كم يصرح لنا عالم سلدقونون كاتاتو ليه مالتيو زغط أساسر في الخوني قن مبزحة بزعبا حقرنا قن كمستاف أبزح لف 10 عامات قبر وخون كمصحافن مترنافن مزرابن كمزي نولد لنا خالي بروجكتنا موهادنون مرداتا كدلب كيلو بزعبا إرترا دلنا مرداتا مالتي هرا يغني اللي يا دانيال بزعنا مويا محبرات نزارب سلز أنا حناس نسخاخ مسيونوت يخفلت يدلي مو يغني اللي نذهب كان مبرهي أنا ودي حتى تاتي أموداتات ولو تدلتلي عدل كوكا زخلو كمزيتات نقبر كلنا سي حسابات نغرب كمزيت هجيرو نبل كمزي ورينا نقرب جن بميريا أيو نبوز حزب البازح دبا سحنوش تعدي دل حزبنا أو وزاد دل حزبنا بميريا ما بزحت الكاتات ولا حج خندي ماتيو أفتح خيبة خندي تساتيفو بعد من كم تساتيفهم تحسب قريبا بوتو خلصي ناي ميريا ترى عابس اللي دخلنا ندخل تجبروا بعد حجوا نزخل نقول دل ناسني كم معكاني ماتيكم كتوكسونا مو كمزيلكم نيركم انت ياسليتكم عبدبل ويكان احنا وين عاشقهم كتقوروا اللودي فلو اب تتحزق قصرا اللودي سرح لله جن بعلة نجار قصرا إلا جن تقلان الله إن فات أبونا أبو مش أبونا لنا بساعد قد عمت هيكونكم من تصبي مالتي لا أيقونة كتصال القوني الكرباء وان مالتي سلازتي مسجانا نتناي ترانا ميديان عب مهانو كال تبلغتين هزبناي عبدلنا هلنا أو وسعد لنا وش تهاجر لنا كله زائر كان إرترا وهاجر من النتن أما كعتين هذا لنا أما كل خالنا هذا لنا جي إرترا عكيبنا كله سماعتنا تم كلهم لحلفوا نزابل صقتن فتحويتن دقنات إرترا لحلفوا نعاتهم تبقى نعاتهم لحنكم متخوينس تتخفل كوا واقاس بوي عبد بللو عينة إرترا فتر تخوينا خال سبب تفل الليات قدفا قلنا زعبا مزايت إرترا بزعبا زحدش ولا رقمي لعابيو كابها قرخي واتساب بسلام دنبرو لا إرترا فتر نكرا لنا مالتيو سلازي ناي فتحو قد يالو حدا فتحوي دقنات هاجر تلونا الواقع ما قواماوي تخويني خات فتحو دقون كلايكا سرح كفتر على سبد والأخرى كلا على وطعنا أخرى كلا على زقلوا قا بعلي متزني كلا دلوم إرتراوان بعلم تم تمرت دلوم تم جنزب دلوم كلهم أبركتهم عبد جبرلو نجد مسناتي مالتي مو كم زن رياض لنا جن تدليت دلو بتعمل صدقي نزا إرترا ولا السنة أمبر راح رحواد خيد يلن من الناس تدل خبركت تدلي بزح تي عبد جو خوينو تمهر أكل كأبتعم بزح دلنا واحد هزبناون تأكمين حنساب نزا واحد نشتها جرناسي بزح تمهر أكل بزح أرمد لو أكل اللوامو لازتي تسفاناس بروحيو تمسأي ناسي كم زنريو خم زنفرحة راح يكونن أجهم أجون أي خبر اللي غني الله أنا ون بشم سمعت راديو إرنا يا غني الله كبرتي هذا اللي أتو دانيال أبقى تسألي فولو أب سخون يكون حدش حوريتا كلكم كله نعنا هي تصبحوا منذ حوريتا زلنا كتب لنا محسنك دقيمة مسجنك كورا سمعت راديو إرنا مس أتو دانيال تخلي زجبركو بزعباتي أول حد الرد واشنطن دي سي استخيد سيمبوزيوم زملكت مع حوريتا أبزي ودا بخال مدب كنا رخبينا كساب شعور سلام كني